السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا في الفيديو إن شاء الله غنشوفو التصحيح ديال التمرين الثالث. إذا عندنا سوا f une fonction numérique définie par إذا عندنا f ل x égale x plus عندنا racine cubique ديال x moins 1. إذا la première question est de déterminer le domaine de définition de la fonction f. إذا كما كنعرفو بالنسبة لا فونكسيون بولينوم x نديفيني سور r ما عندناش فيها مشكل. إذا بالنسبة لا فونكسيون راسين انيام ديما خاص داكشي اللي داخل راسين انيام خاص يكون سوبيريور او ايكال زيرو. إذا اوتوماتيكمون هنا دي اف ايكال إذا x appartenant à r x ان نومبر ريال تيل كو. شنو الكونديسيون اللي عندي هنا؟ ما عنديش الشرط هنايا. الكونديسيون اللي عندي هي هنا x موان خاص تكون سوبيريور او ايكال زيرو. دونك اوتوماتيكمون هنايا عندنا هنايا ان ايكواسيون ديال بروميير دوغري. دونك هنا x سوبيريور او ايكال 1. إذا ملي كنقول x سوبيريور او ايكال 1 عندنا x ان نومبر ريال ياك موان لانفيني بلس لانفيني. عندنا x خاصو يكون كبر من واحد. ها واحد x كبر من واحد. إذا على اليمين ديال واحد او ايكال إذا الواحد داخله مع لونسومبل. إذا هنا دي اف اوتوماتيكمون شنو كتساوي؟ هي الانترفال 1 بلس لانفيني. إذا بالنسبة لا دوزيام كيسيون étudier la dérivabilité de la fonction f à droite de 1 et interpréter géométriquement le résultat obtenu. إذا pour étudier la dérivabilité de la fonction f à droite de 1 إذا la définition خاصنا نحسبوا الليميت de f ل x. إذا la dérivabilité de f à droite de 1 donc نحسبوا الليميت de f ل x moins f ل 1 على x moins 1 lorsque x tend vers 1 ولكن أدروات. إذا 1 بلس متفقين؟ إذا إيكال نكتبو هنايا إيكال ليميت إذا اف ل إكس. شنو هي اف ل إكس؟ ها هي اف ل إكس غنعوضها بالإكسبرسيون ديالها. عندنا إكس بلس راسين كوبيك ديال إكس موان 1. متفقين؟ دونك اف ل 1 موان نحسبو اف ل 1. دونك اف ل 1 نحسبو هنا غنعوضو إكس هنا ب 1 ونعوضو هنا ب 1. 1 موان 1 هنا زيرو راسين كوبيك ديال زيرو مشات لزيرو بقات لينا غير الان. دونك موان 1 على x moins 1 lorsque x tend vers 1 plus. دونك ايكال دونك اللي جينا عوضنا هنا اوتوماتيكمون بقات لنا 0 لا 0. ها انتم هنا 1 هنا 0 بقات 1 موان 1 0 0 لا 0. بما ان عندنا بو كالكول ليميت بما ان عندي دو تيرم عندي راسين كوبيك وعندي هنا x اذا عندك دو تيرم وعندك 0 لا 0 من الاحسن نفرق. اذا ايكال ليميت x tend vers 1 plus. مثلا بديت ب x ها هي x x tend vers شحال 1. اذا لا عوضتي x ب 1 شحال عطاك 1. اذا شحال خاصها تجبد ولا 0 خاصها بموان 1. متفقين؟ اذا x موان 1 على x موان 1 وعندك هنا بليس. اذا بليس راسين كوبيك ديال x موان 1. دونك عندك x tend vers 1 عوضتي هنا ب 1 1 موان 1 0. اذا شحال تنقص منها 0 تبقى 0 نفسها. وراه هي x دابا غنكملوا العباده هذه على x موان 1. دونك المقام هو واحد x موان 1. الا جيت ترجع هنايا هي هذيك هي x بلس راسين كوبيك ديال x موان 1 موان 1 راه هي. دونك سامبليفيكاسيون هنايا إيكال ليميت x tend vers 1 بلس. إذا بقات لنا 1 بلس إذا راسين كوبيك ديال x موان 1 على x موان 1. دابا بقى عندي مشكل هنا 0 لا 0. إذا باش تخلص من هذه إما نضرب في الكونجيكي ديال هذه اللي هو راسين كوبيك ديال x موان 1 أو كاري أو هذه نردها هي شحال إيكال ليميت x tend vers 1 بلس. إذا هنايا 1 بقات لنا 1 بلس. إذا هنايا كما قلنا هاد x موان 1 بما أنها بوزيتيف غنردها هي راسين كوبيك ديال x موان 1 على بويسونس 3. دونك راسين كوبيك ديال x موان 1 سيغ وهادي غنردها هي راسين كوبيك ديال x موان 1 على بويسونس 3. دونك سامبليفينا براسين كوبيك ديال x موان 1 ونا سامبليفي براسين كوبيك ديال x موان 1. إذا بقات لنا ليميت x tend vers 1 بلس بقات لنا 1 بلس نسامبليفي هنايا بقات لنا 1 سور راسين كوبيك ديال x موان 1 او كاري. دونك هنا x tend vers 1 بلس دونك نعطيك 0. دونك اصلا بوزيتيف 0 او كاري بوزيتيف. إذا 1 سور 0 بلس دونك هي بلس لانفيني بلس 1. دونك يعطينا اوتوماتيكمون بلس لانفيني عدد ديفيرون دو 0 على 0 كيعطينا لانفيني واش بوزيتيف ولا نيجاتيف على حساب لو سين. دونك كار ليميت de racine cubique ديال x moins 1
au carré lorsque x tend vers 1 plus, قطعنا هي 0 plus, ou 1 sur 0 plus, il y a plus l'infini. Donc alors, automatiquement, f n'est pas dérivable à droite en 1. Ou bien un dérivable, l'interprétation géométrique automatiquement, donc, CF, et dans la courbe de la fonction f, admet, dit même qu'elle n'est pas dérivable une demi-tangente verticale, admet une demi-tangente verticale à droite du point, à droite du point A, les coordonnées ديال شحال عندنا x tend vers 1 إذا 1 و f لي 1 حسبناه قبيله f لي 1 لقينا هي 1 إذا à droite du point dirigé vers إما le haut ولا le bas. إذا عندنا x 1 plus وخرجنا plus l'infini plus هي plus donc vers le haut. متفقين؟ إذا ندوزو la troisième question. نخلي la fonction نكتبها. donc f de x قلنا égale x plus racine cubique ديال x moins 1. إذا بالنسبة la troisième question قال calculer f prime. إذا on a f la dérivable donc بالنسبة للمستوى التومة الثانية بكالوريا PC و SVT و ST و STM و l'économie ماشي بالضرورة تبين أن ديريفابل سيغ على واحد الانترفال سيونس ماتيك عندهم ديريفابل خاصهم يمونطريو أن ديريفابل. إذا خدنا سوا لقينا أن x n'est pas dérivable à droite de 0 de 1 plus إذا سوا x appartient à 1 خارجوها 1 plus l'infini. إذا f prime de x égale إذا عندي x plus racine cubique ديال x moins 1 prime. يلا الديريفي ديال x ندور حنا لا صوم الديريفي ديال x هو الأول عاد باش غنمشيو الديريفي ديال racine cubique ديال x moins 1. الديريفي ديال x عارفينها هي واحد. هنايا الطريقة اللي وريتكم قبل ما نحسب الديريفي باش نسهل عليا اش غندير هادي غنردها كنعرفوا أن racine PM de Q de x à la puissance Q هي x à la puissance Q sur P. هادشي اللي غنديرو هنايا دونك غتولي دي x moins 1 à la puissance 1 sur 3 ونحسب الديريفي دابا يلا. إذا إيكال 1 بلس ديريفي ديال f à la puissance r كنعرفها هي r fois f prime fois f à la puissance r moins 1 دونك اوتوماتيكمون إذا 1 sur 3 نحطها هي fois شحال x moins 1 prime fois x moins 1 à la puissance 1 sur 3 غنقصو منها واحد. دابا نحسبو 1 plus 1 sur 3 الديريفي ديال x هو واحد الديريفي ديال 1 زيرو بقات لنا هنايا غير 1 fois x moins 1 à la puissance شحال 1 sur 3 نقصو منها واحد. إذا واحد المقام هو 3 نضربو هاد واحد في 3 تولي عندنا واحد ناقص 3 هي ناقص 2 إذا ناقص 2 على 3. إذا إيكال إذا هنا 1 بلس 1 sur 3 fois 1 هي 1 sur 3 fois هنايا كنعرفو أن مثلا أن أون جينيرال واحد إكسبريسيون أ على puissance moins n هي واحد على أ على puissance n. هادشي اللي غنطبقو هنا غتولي عندنا واحد على x moins 1 على puissance شحال moins 2 sur 3 تولي 2 sur 2 sur 3. غنوضحوها أكتر باش تجيكم مفلوزة. هيا fois 1 sur x moins 1 à la puissance 2 sur 3 ونرجعو دابا من هنا نرجعو لنا racine cubique ولا racine énième donc égal 1 plus إذا 1 fois 1 هي 1 sur هنايا 3 fois هادي هي 3 fois هادي تولي racine هنايا شحال 3 إذا racine cubique ديال x moins 1 au carré ونخليها لداخل au carré. متفقين؟ إذا هذه هي f prime de x
السؤال من بعده قال لك دغيسيو طابلو دو فارياسيون دو اف. اذا خاصنا نشوفوا السين ديال اف بريم. كما كتلاحظوا اف بريم هي هذه اون كيل كو سوا اكس سوبيريور ستريكت ا 1. اف بريم دو اكس اش كتساوي 1 بلس 1 سور راس 3 راسين كوبيك ديال اكس موان 1 او كاري. كنعرف هذه بوزيتيف وهذه بوزيتيف دونك هذه سوبيريور ستريكت ا 0 كار كيل كو سوا اكس سوبيريور ستريكت ا 1 عندنا ديجا هاد راسين كوبيك ديال اكس موان 1 او كاري سوبيريور ستريكت ا 0 شو لا كلشي باين بوزيتيف. دونك بما ان الديريفي بوزيتيف دونك اف est strictement croissante sur l'intervalle خاصنا ضروري نشير ليه sur 1 plus l'infini ouvert ولكن اصلا ديجا الفونكسيون ديفيني في 1 يعني غنديرو 1 plus l'infini ونديرو الطابل دو فارياسيون. اذا عندي اكس اذا الدومين دو ديفينيسيون هو 1 plus l'infini اذا اف بريم دو اكس وهنايا اف. اذا هنايا قلنا انا اف ني با ديريفابل ا دروات دو 1 اذا هاي ني با ديريفابل السين لقيناه بوزيتيف دونك هاي ستريكتومون كرواسونت. هنايا ليماج دو 1 حسبناها قبيله هنا 0 بقاتنا 1 والليميت بليس لانفيني نحسبوها هنا اكس بليس لانفيني موان بقات بليس لانفيني راسين كيبيك ديال بليس لانفيني بقى بليس لانفيني وهنا بليس لانفيني دونك اوتوماتيكمون بليس لانفيني. متفقين؟ اذا ندوزو للتمرين الموالي التمرين الرابع ان شاء الله. إذن soit f la fonction définie sur R étoile هنايا هنا sur R étoile par إذا عندي f ل x إذا quel que soit x appartient à R étoile عندي f ل x égale moins x au carré plus 2x moins 1 sur x. On sait sa courbe représentative dans un repère autonome. Et déterminer les abscisses des points de la courbe CF où la tangente est parallèle à l'axe des abscisses. إذا في هذا الحالة ملي déterminer les abscisses. إذا les abscisses هما les abscisses des points. إذا point عندها abscisse عندها ordonnée. إذا من الأفصول إذا عندك مثلا point l'abscisse ديالها هو هاد les abscisses مثلا point هاد l'abscisse هذا. déterminer les abscisses des points de la courbe C. إذا عندنا واحد مثلا لا courbe C هو هذا مثلا عندك واحد دي بوان l'abscisse ديالهم هو هذا. déterminer les abscisses des points de la courbe C où la tangente est مثلا tangente ديال هاد البوان غيكون parallèle à l'axe des abscisses. متفقين؟ إذا هنايا باش نعرف اشنا هما لي طونجونت دابا ملي كيكون عندك اشنا هما لي طونجونت اللي غيكونوا أصلا parallèle à l'axe des abscisses. مثلا إذا غيكونوا على هاد الشكل يكون طونجونت هوريزونطال. إذا الديريفي في هاد الحالة خاصها تساوي 0. حنا الديريفي من اف بريم دو اكس ملي كتكون تساوي 0 كنعطيك واحد اكس ايكال واحد مثلا ا نلقى واحد اكس ايكال ا هذا هو اللي خاصنا نقلبوا عليه هنايا. هذا هما لي زابسيس دابا مثلا دابا هنايا البوان هذا دابا لقينا امتى اف بريم دو اكس غتساوي 0 الديريفي غتساوي 0 لانتربريتاسيون جيومتريك ديال هذه ان البوان ادمي واحد طونجونت هوريزونطال كيكون باراليل ا لاكس دي زابسيس. متفقين؟ اذا في هذه الحاله خاصنا نحسبوا الديريفي ونحلوا ليكواسيون اف اكس اف بريم دو اكس ايكال 0 ونشوفوا دوك لي بوين. اذا جيومتريك ممشى علينا فهمتي ولا لا؟ راه سؤال سهل ولكن دابا السؤال اللي ما كيفهموش ديتيرمين لي بوين لي زابسيس دي بوين دو لا كورب سي. اذا عندنا مثلا لا كورب سي هو هذا عندنا هاد بوين سي اف ادمي اون طونجونت هوريزونطال اي انه كيكون باراليل ا لاكس دي زابسيس. اذا في هاد البوين هادي غنجبدو لابسيس ديالها و لا طونجونت اي باراليل ا لاكس دي زابسيس. اذا غنحلو هاد ليكواسيون on résoudre l'équation. إذا السؤال هو on résoudre l'équation f prime de x égale 0. On résout l'équation sur R étoile. إذا soit x appartient à R étoile. إذا f prime de x égale 0.
équivalent. إذا f li x شحال هي moins x au carré plus 2x moins 1 على x. إذا هذه غنديرو لها بريم إمتى غتساوي 0. إذا نحسبو دابا الديريفي u على v نذكرو ب u على v هي u بريم فوا v moins u في v بريم على v كاري. إذا نطبقوها دابا هنايا équivalent أن إذا عندنا هنايا moins x au carré plus 2x moins 1 بريم مضروبة في شحال في x moins نديرو العكس دابا. إذا moins x au carré plus 2x moins 1 مضروبة فاش في x بريم على x au carré égale 0. Donc équivalent. إذا الديريفي ديال moins x carré هي moins 2x. الديريفي ديال 2x هي 2. الديريفي ديال 1 0. إذا بقات لنا في x moins. إذا الديريفي ديال x هنايا هو واحد بقات لنا moins x au carré plus 2x moins 1 على x au carré égale 0. Donc a على b égale 0. Donc a égale 0 automatiquement. هذا النومبر كيدير égale 0. Donc بقات لنا شحال x في moins 2x هي moins 2x carré x في plus 2 هي plus 2x moins في moins x carré هي plus x au carré moins في plus 2x هي moins 2x moins في moins 1 هي plus 1. Donc automatiquement égale 0. حيت a على b égale 0 automatiquement هذا البسط كيساوي 0. Donc équivalent. إذا عندنا هنايا هذه وهذه هي moins x au carré حيت moins 2 plus 1 هي moins 1. simplification هنايا وبقات لنا هنايا plus 1 égale 0. Donc automatiquement هنايا نقدر نحسب دلتا ولكن بلا ما نحسب دلتا هنايا. Donc بقات لنا moins x carré égale شحال الآن ردو هنا هي moins 1. Donc équivalent أن x كنضربو هنا في moins 1 وهنا في moins 1 x carré égale 1. ولا كانت x carré égale 1 معروف هذه بلا ما دير راسين ولا نحسب دلتا هنايا ولا اوتوماتيكمون كاين 1 وكاين موان 1 صافي. لا غندخل لها راسين نمشي معكم بشويه. راسين اكس كاري ايكال راسين 1. دونك ايكيفالون ان اشنو هي راسين اكس كاري هي لا فالور ابسولو دو اكس ولا راسين 1 هي 1. لا فالور ابسولو دو اكس ايكال 1. دونك ايكيفالون ان اكس اما يساوي 1 او يساوي ناقص 1. اكس ايكال 1 و اكس ايكال موان 1. متفقين؟ اذا الوغ رجع السؤال ديالي امتى اف تدبه هادو راه ابارتيان ايغ طواله. اذا الوغ امتى هانت غنرجعوا دابا للسؤال. الوغ les abscisses des points de la courbe C où la tangente est parallèle à l'axe des abscisses sont, je nomme les abscisses au moins 1 et moins 1. ولا قال لك les points, ولا قال لك les points de la courbe C, ما قالش les abscisses, les points. إذا البوان عندها كوردوني، عندها ابسيس اوردوني. لي كوردوني ديالها انا شنو نعطي لي بوان في حاله نعطيك لي بوان غندير مثلا البوان الاولى هي 1 نحسب اف لي 1 نحسبها اي بي موان 1 ونحسب اف لي موان 1. اف لي موان 1 اف لي 1 سهله. لي زيماج هي 1 نعوضنا ب 1 وهنا ب 1 موان 1 هي موان 2 بلس 2 هي 0 دونك نعطيك 0. اذا 1 0 ا هي 1 0 و بي moins 1 نحسب لي مارجين moins 1 نحسب لي مارجين moins 1 بقى لنا moins 1 moins 1 moins 2 ياك و moins 2 اخرى هي moins 4 moins 4 على moins 1 هي 4. هما لي بوين هنا هو لي زابسيس هما 1 و moins 1. متفقين؟ اذا هاد الاسئله راه ضروري راه كاين بزاف ديال التلاميذ ما كيركزوش عليهم ما حقا ما دارش استاذ ما دارش استاذ ما دارش النادي ولكن خاصكم تتابعوا ليهم خاصك اناليزي. إذا غنمسحو هادي ونبداو نمشيو للكيسيون اللي موراها. إذا قال لك السؤال الثاني existe-t-il des points de la courbe C où la tangente admet un coefficient directeur égal à moins 2. Un coefficient directeur égal à moins 2.
قال لك هنا s'il existe des points de la courbe C. دابا عندنا la courbe C. عندنا la courbe C مثلا. قال لك il existe des points de la courbe C où la tangente admet un coefficient directeur égal à moins 2. عندنا واش عندنا شي coefficient واش عندنا شي point مثلا coefficient directeur ديالها عند الطونجونت هذا coefficient directeur ديالو غيكون هو moins 2. واش كاين ولا ما كاينش؟ إذا coefficient دابا حنا كنعرفوا أن l'équation de la tangente شنو هي y égale f prime de a facteur de x moins a plus f ل a. باش نعرف شنو هو الكوفيسيون ديريكتور هنا راه هو هذا. متفقين؟ هو هذا هو الكوفيسيون ديريكتور ديال لا طونجونت هذا. او بوين ا لي كوردون ديال ا اف ل ا. دابا حنا باش نعرفوا واش لا كورب سي عنده طونجونت ادمي ان كوفيسيون ديريكتور ايكال موان دو لا، نفس الشيء خاصنا نحسبوا اف بريم دو اكس، نحسبوا اف بريم دو اكس ونشوفوا واش كاين، واش نحلوا ليكواسيون اف بريم دو اكس ايكال موان دو، واش عندها سوليسيون ما عندهاش. كان عندها سوليسيون عند ادمي، ما عندهاش لا نيكزيست با. اذا نفس الشيء نحسبوا اف بريم اون ريزون دو ليكواسيون اف بريم دو اكس ايكال موان دو. اذا ديجا حسبنا اف بريم دو اكس، غنذكروا بها انايا باش ما نضيعوش الوقت. حسبناه في السؤال الاول او نذكروا بها او على ما اعتقد انا كيلكو سوا اكس ابارتيان ا ار ايطوال، عندي اف بريم دو اكس انا نحسبها مباشره حيت ديجا حسبنا في السؤال السابق. اذا هنايا يو سيغ في موان هنا عطينا في كاري اكس وكاري، غنديرها هنا مباشره، غنخدم بها مباشره حيت ديجا بينت بلي طاب الديريفي ديال هذه هي موان 2 اكس بلس 2 غنضربها في اكس موان، ونديرو العكس موان اكس كاري بلس 2 اكس موان 1. دونك عطينا هنايا موان 2 اكس كاري بلس 2 اكس بلس اكس كاري موان 2 اكس بلس 1 على اكس كاري. دونك هذه سامبليفينا 2 اكس مع موان 2 اكس بقات لينا موان اكس كاري موان اكس كاري بلس 1 على اكس كاري. دونك هذه هي الديريفي غندير مباشره هنايا حيت ديجا عندك مود الريزلتا. ها هي موان اكس كاري بلس 1 على اكس كاري. دونك السؤال شنو قال لك اكزيستيل دي بوين، اذا اكزيستيل دي بوين دو لا كورب سي او لا طونجونت ادمي ان كوفيسيون ديريكتور ايكال ا موان 2. اذا اون ريزودر dans R étoile l'équation. Quelle équation? F prime de x égale à moins 2. Yalla. F prime soit x appartient à R étoile. Et donc F prime de x égale à moins 2. Et donc équivalent à moins x au carré plus 1 à la x au carré, ça va moins 2. Donc équivalent à moins x au carré plus 1, ça va moins 2 fois x carré. Il y a moins 2x carré. دابا حيت كيكون لنا ا على بي ايكال سي اوتوماتيكمون ا ايكال بي في سي. اذا شرط ان ايكيفالون ان موان اكس كاري بلس 1 هاد موان 2 اكس ردوا لنا موان 2 اكس كاري ردوا لنا هي بلس 2 اكس كاري ايكال 0. دونك 2 اكس كاري موان اكس كاري هي اكس كاري بلس 1 ايكال 0. اوتوماتيكمون دي ادمي با سوليسيون. باش تعرفوها ايكيفالون ان اكس كاري شحال كتساوي موان 1. السين ديال اكس كاري كيفاش داير؟ بوزيتيف، و اكس ديال موان 1 نيجاتيف. النيجاتيف واش كيساوي بوزيتيف؟ هذا نيجاتيف ستريكتومون هذا بوزيتيف. دونك ما يمكنش امبوسيبل، هذه امبوسيبل بلا ما حسب ديال طاب لا والو. شي حوايج خاصكم يكون عندكم بانال، فهمتي؟ اذا امبوسيبل كاغاي اكس كاري ايكال سوبيريور ايكال 0 اي موان 1 انفيريور ستريكت 0. دونك l'équation f prime de x égale à moins 2 n'admet pas de solution, n'admet aucune solution. Donc, il existe un point, il n'existe pas. Alors, il n'existe aucun point. خرج مثلا عندنا solution، مثلا solution وحده يكون عندها point وحده، هي مثلا داك ا مثلا غادير لك كوفيسيون الحل اللي خرج لك مثلا هو مثلا 3، غادي 3 و اف 3، هذاك هي البوان. اذا il n'existe aucun point de la courbe C
où la tangente admet un coefficient directeur égal à moins 2. صافي هو السؤال جاوبنا عليه. إذا غنحيد هادشي باش نخدمو لي كيسيون أخرين. La question 3 est déterminer les abscisses des points de la courbe C où la tangente est parallèle à droite d'équation y égale à moins 3 sur 2x moins 5. Et donc, détermine les abscisses. Les abscisses. Les abscisses des points de la courbe C où la tangente est parallèle à la droite d'équation y égale à moins 3 sur 2x moins 5. Et dans cette الحالة باش يكون لا طونجونت باراليل على لا دروات كنعرفوا ان لا كان عندك دروات اكري على ا اكس بلس بي وعندك دروات الثاني دابا نسميوها دلتا ولا دلتا بريم ايكال ا بريم اكس بلس بي بريم يمكن يكونوا باراليل لكن عندهم نفس لي كوفيسيون ديريكتور ا ايكال ا بريم ويمكن يكونوا مثلا بيربونديكولير لكن برودوي ديالهم ايكال موان 1 برودوي ديال لي كوفيسيون ديريكتور ايكال موان 1 قريتو هادشي الثالثه اعدادي. اذا déterminer les abscisses des points de la courbe C où la tangente est parallèle à la droite d'équation y égale à moins 3 sur 2x moins 5. Et donc, on résout d'abord l'équation. Et donc, pour la tangente, voilà, pour la tangente de la courbe CF est parallèle à la droite d'équation y égale à moins 3 sur 2x moins 5. Et donc, il faut que f' de x, on résout l'équation. Voilà, il faut que le coefficient directeur de la tangente, il faut que le coefficient directeur de la tangente égale شحال غيساوي نفسه هو moins 3 sur 2. إذا نفس السؤال on résout d'abord pour déterminer les abscisses ou les points. On résoudre l'équation. Alors on résoudre l'équation f' de x égale à moins 3 sur 2. Et donc, soit x appartient à R étoile. Et donc, f' de x égale à moins 3 sur 2. Donc, équivalent. f' de x, c'est il y a moins x carré plus 1 sur x au carré égale à moins 3 sur 2. Donc, équivalent. Et donc, a la b égale c la d. Et donc, هذه في هذه كتساوي هذه في هذه automatiquement. إذا 2 facteur ديال moins x carré plus 1 شنو غتساوي؟ هي moins 3 x carré. هذه في هذه كتساوي هذه في هذه. Donc équivalent أن moins 2 x carré plus 2 شنو غتساوي؟ moins 3 x carré. نردو هذه هنايا شنو غتولي عندنا؟ moins 2 x carré plus 2 plus 3 x au carré شنو غتساوي؟ تساوي 0. Donc هنا شنو عطاتنا؟ إذا 3 x carré moins 2 x carré هي x au carré plus 2 égale 0. وهذه معناتها السوليسيون تاعها. متفقين؟ نادمي aucune solution. حيت هنا الكوفيسيون ديريكتور هو نتأكدو منه هو moins 3 sur 2. إذا ها هي moins 3 sur 2. إذا العملية صحيحة. اف بريم دو اكس راه هي هادي. إذا في هاد الحالة 2 ملي غنضربوها في هادي كتساوي moins 3 في اكس كاري. دونك الحساب هو هداك. إذا moins 2 اكس كاري بلس 2
إذا ديما ردينا هنا بقات لنا إكس كاري بليس 2 إيكال 0 إيكيفالون أن إكس كاري إيكال موان 2 نفس قبيلة إذا هذه امبوسيبل. دونك l'équation f' de x égale à moins 3 sur 2 admet aucune solution. N'admet donc واش دابا طونجون سي اف عنده واش كاين دي بوين؟ ما كاينينش. alors il n'existe aucun point tel que la courbe C où la tangente parallèle à la droite d'équation y égale à moins 3 sur 2x moins 5. إذا لك هذه في ديجا لك عندنا سوليسيون مثلا خرجنا عند ادمي سوليسيون مثلا ادمي سوليسيون مثلا 3 و 4 لي زابسيس هما اوتوماتيكمون. الوغ لي زابسيس دي بوان تيل كو لا كوب سي ou la tangente est pareille à la droite y égale à moins 3 sur 2x moins 5. شنو هما لي زابسيس؟ هما 3 و 4. لك لي بوان دير البوان اللي تعتبر مثلا لابسيس ديالها هو 3 وتحسب لها ليماج ديالها، متفقين؟ وهكذا. إذا نتمنى تكونوا فهمتوا التمرين ولا تساءلوا لي سألتني على الخاص. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.